بسم الله الرحمن الرحيم. ناخذ الان لا سيونس دوزيام سيونس دائما من الدرس متعلق بلو تيوريم دو بيثاغور. دونك نمشيو للفقره الثانيه لا ريسيبروك دو تيوريم دو بيثاغور. شفنا من قبل لو تيوريم دو بيثاغور او بيان لو تيوريم دو سونس ديريكت الا بغينا نقولوا. الان غادي نشوفوا لا ريسيبروك يعني العكس. Alors le théorème de si la somme des carrés de deux côtés d'un triangle donc on a virgule est égale au carré du troisième côté, alors ce triangle est rectangle. نحاول ناخذوا هذا le triangle par exemple ABC. donc المعنى ديال هذا le théorème إذا استطعنا أننا نثبتوا بأن كاينه واحد ليغاليتي ما بين واحد لو كوتي من هاد ثلاثة و لا سوم دي دو زوتر كوتي. باغ اكزومبل الا قدينا نثبتوا بان باغ اكزومبل ا سي هاد لو كوتي هذا بوحدو ايغالا لا سوم دي دو زوتر اللي هما ا بي او كاري افيك بي سي او كاري ou bien ا بي او كاري مع لي دو زوتر اللي هما ا سي او كاري بلس بي سي او كاري ou bien بي سي او كاري ايغالا ا بي او كاري بلس ا سي او كاري. الان كنقول فقط المعنى ديال لو تيوريم. الا ثبتنا وحده من هادو اداك هاد لو تريونغل غادي يكون est un triangle rectangle غادي يكون قائم الزاويه بيان سور او سومي اوبوزي ا سو تروازيام كوتي. يعني على حساب الا كان ا سي الا ثبتنا هاد ليغاليتي دونك ا سي هو ليبوتينوز يعني بي غادي يكون هو لونغل دروا. لا ميم شوز ايسي غتكون ا بي هو ليبوتينوز يعني سي هي اللي غتكون لونغل دروا اكسيتيرا. يعني خصنا نقلبوا في هاد الحالات كلهم، ولكن عمليا ما يمكنش نقلبوا في هاد الحالات. يكفي انك تقلب فقط في لو بلو غران، كتشوف لو بلو غران كوتي كتقارنوا مع لا سوم دي دو زوتر كوتي. الا كانت ليغاليتي الوغ لو تريونغل اي ريكتانغل، ما كانش ليغاليتي دونك لو تريونغل ني با ريكتانغل. الوغ نمشيو نتحققوا الان هاد لو تيوريم. دونك ناخذوا ان تريونغل نسميه ا بي سي. دونك خديت بي سي هو لو بلي غران كوتي، يعني طول ضلع هو بي سي، خديته بلون احمر. الان غادي ناخذوا لي لونغور دو شاك كوتي. دونك ا سي سي 6.28 ا بي سي 9.21 بي سي سي 12.22. maintenant on va calculer بطبيعه الحال غادي ناخذوا البلي غران هو اللي ناخذوه بوحدو نديرو له كاري كنلقاو 149 درتها مباشره بلا ما درت التعويض. دونك 12.22 او كاري ايغال 149.39. نمشيو الان ناخذو لا سوم دي دو زوتر كوتي سي 124.25. دونك نعوض ا بي ب 6.28 و ا سي باردون ا بي ب 9.21 و ا سي ب 6.28. درتها مباشره لو ريزولتا سي 124.25 لان كتهمنا فقط لو ريزولتا. الوغ هنا كتلاحظوا هاد النتائج ما متساويينش. الان غادي نحاول نقلب على واحد السيتياسيون اللي يكون فيها نحصل على ليغاليتي، نحاول نحصل على ليغاليتي ونشوفوا الطبيعه ديال لو تريونغل. دونك هنا غادي نغير بي باغ اكزومبل. دونك ما حصلناش على ليغاليتي سي دو سويت اكسترا. فوالا كنلاحظوا 143.69 143.69. الان احنا هاد ليغاليتي حنا درناها. الان نشوفوا لو ريزولتا. شنو هو لو ريزولتا؟ دونك اون فا فوار يعني غادي نشوفوا هاد لونغل اللي كتبان لينا بالملاحظه بانها اونغل دغوا، غادي نتحققوا بانها فعلا اونغل دغوا. الوغ ناخذوا هاد لونغل. فوالا الوغ شنو كنلاحظوا هنا؟ عندنا يعني لا ميزور سي 90 اللي هي 90 كتلاحظوا. دونك هذه هي لونغل سي اونغل دروا باسكو كانت عندنا ليغاليتي. الان غادي نحاول نغير ناخذ واحد البوزيسيون اخرى، ولكن دائما يكون عندي ليغاليتي. دونك غادي نغير لو بوين بي باغ اكزومبل ناخذها فوالا، لا يمكن هنا. لا كنلاحظوا عندنا ليغاليتي. الان غادي نتحقق بانه فعلا عندنا لونغل دغوا. فوالا ناخذوا
هاد لو كوتي افيك سو كوتي. وكنلاحظوا ايضا عندنا 90 دوغري دونك سي ان لونغل دروا. دونك هذه الان غادي نخلي هاد لونغل دروا وكنلاحظوا هنا دونك ما كاينش ليغاليتي وما كاينش حتى لونغل دروا. الان نحاول مثلا ندير هنا كنلاحظوا عندنا ليغاليتي او كتلاحظوا هنا ايضا عندنا ان لونغل دروا. فوالا دونك هذه هي كنكونوا تحققنا هنا. نمشيو الان نرجعوا للكور. الوغ نواصلوا الان مع الكور. دونك هذا اوترومون دي شرحناها الان. utilisation de la réciproque. فوقاش كنستعمل هاد لا réciproque. Cette propriété permet de démontrer qu'un triangle dont on connaît les longueurs des trois côtés est rectangle. يعني كتمكن لنا اننا نعرفوا واحد لو تريونغل واش rectangle او نو. الان نمشيو ناخذوا واحد ليكزامبل ou bien implication. donc EFG est un triangle tel que عطاونا دي فالور هنا EF EG et FG. donc هذا هو la figure montre que EFG est un triangle rectangle. donc غادي نحاولوا نبينوا بان هذا لو تريونغل عنده واحد لونغل دروا سواء في جي او بيان في او او بيان في اف. حنا بالملاحظه كتبان لنا بانها في جي ولكن خصنا نثبتوا هذه الملاحظه ديالنا. دونك اون فا اوتيليزي لا ريسيبروك دو بيثاغور. الان شنو على ما كتعتمد لا ريسيبروك دو بيثاغور خصنا تكون عندنا خصنا نثبتوا واحد ليغاليتي. خصنا نثبتوا ايغاليتي ما بين لا سوم دو دو كوتي اي لو تخوازيام كوتي. ولكن شكون هو هذاك لو تخوازيام كوتي؟ باش ما نبقاوش كل مره نجربوا باش نلقاو ليغاليتي غادي ناخذوا لو بلي غران كوتي. لو بلي غران كوتي هو اف او باسكو عنده 13. دونك هذا هو غادي نثبتوا ليغاليتي ديال هاد لي دو. كنعاود غادي نثبتوا ليغاليتي ديال او جي او كاري بلس او بلس جي اف او كاري اي او اف او كاري. هاد ليغاليتي ما عندناش غادي نحاولوا نثبتوها. في حاله ما الا ثبتناها كنكونوا بينا بان لونغل بان لو تريونغل اي ريكتونغل. وباش نثبتوا هاد ليغاليتي بلي كالكول غادي نستعملوا لي ميزور. دونك غادي نمشيو نحسبوا اف او كاري بوحديتها ونمشيو نحسبوا هاد لا سوم بوحديتو. يعني كل واحد معزول بوحده. دونك كومبارون او اف او كاري اي او جي او كاري بلس اف جي. دونك هنا شالوا غير فقط باش ياخذوا لو بلي غران. دونك اون الان نبداو بهذا حسبوه عوضوا حسبنا ولقينا 169. مشينا خدينا الان او اف او كاري دونك سي 13 او كاري ايكال 169. الور عندنا ميم ريزولتا. كنكونوا الان ثبتنا بان كاينه ليغاليتي ما بين لا سوم وهاد لو تخوازيام كوتي. دونك عندنا ليغاليتي. الور دابري لا ريسيبروك دو بيثاغور دو او اف جي est un triangle rectangle en جي باسكو او اف غادي يكون هو ليبوتينوس. دونك جي هذه اللي كتعاود عندنا هنا في هاد لا سوم d'après la réciproque de théorème de Pythagore. Voilà et merci.